ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي سنڌڙي مان خبر ڏيندا هلون ته ڳوٺ جان خان شھر ۾ مارجي ويل فهميده شر ڪيس نيون رخ اختيار ڪيو سندس اڳوڻو مڙس حافظ رحيم بخش شر سندس ماء رقيت سندس ڀيڻ ريحانه منظر تي اچي ويون آهن غلام قادر شر چيو آهي ته فهميده منهنجي زال آهي جڏهن ته فهميده کي مون طلاق ئي ناهي ڏنو ته هن ٻي شادي ڪيئن ڪئي غلام قادر شر آئين ۽ قانون جي خلاف ورزي ڪندي پنهنجي حوس مٽائڻ لاء فهميده جو ست مهيني جو حمل ضايع ڪرايو آهي، نڪاح مٿان نڪاح دعويٰ ڪري ٿو، هن چيو آهي ته فهميده مان منهنجا ٽي ٻار آهن، جنهن ۾ پنج سالن جو شڪيل، ٽي سالن جي ماريا، ٻه سالن جو حسنين، جي هن وقت منهنجي حوس جي خاطر ماء جي ممتا کسي ڇڏي آهي، آئون پيش امام هئس، ڪوٽ غلام محمد ۾ فهميده جي ڪري غلام قادر اتي اچي تنگ ڪندو، آئون اتان لاڙڪاڻو ويس، اتي تنگ ڪندو، نيٺ حيدرآباد ۾ فهميده کي فرار ڪرائي ويو آهي، منهنجي فهميده جي پيٽ ۾ ٻار ماري ڇڏيو آهي، منهنجي ڌيء پاران غلام قادر جي دوکي سبب زهر پي خودڪشي ڪري ڇڏي آهي، غلام قادر جو چوڻ آهي ته خون جو ڪيس داخل ڪري منهنجا پٽ گرفتار ڪيا ويا آهن، پوليس تنگ پئي ڪري، ڇوڪري به منهنجي، غلام قادر جي ڪري پٽ به منهنجا گرفتار پيا ٿين، منهنجي ڀيڻ جي پيٽ ۾ ٻار ضايع ڪري گٽر ۾ اڇلائي ڇڏيو آهي، جنهن جو ذميوار غلام قادر آهي، انهي جي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي، غلام قادر جي ڪري اسان جو پورو ڳوٺ دربدر آهي، اسان سان انصاف ڪيو وڃي. मजीद खबरों और तफसीलात के लिए विजिट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com.